أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ضاد لام الف مد زبر ضال، لام دو زبر لن ضالن، دال با الف مد زبر داب، با زبر با دابا، تا دو زیر تین دابتن، ہا جیم الف مد زبر حاج، جیم زبر جا حاجا، کاف زبر کا حاجا کا، ہا جیم الف مد زبر حاج، جیم و پیش جو حاجو، کاف زبر کا حاجو کا، ضالن دابتن حاجکا حاجوکا، لام زبر لا، ضاد لام الف مد زبر ضال، لا ضال، لام و پیش لو، لا ضالو، نون زبر نا، لا ضالونا، واو زبر وا، لام ضاد زبر لز، ولز، ضاد لام الف مد زبر ضال، وللضال، لام یا زیر لی، وللضالی، نون زبر نا، وللضالین، حمزہ زبر آ، تا پیش تو، آتو، ہا جیم الف مد زبر حاج، اتو حاج، جیم نون واو مد پیش جون، اتو حاجون، نون جازنی، اتو حاجونی، لضالون وللضالین، اتحاجونی، واو زبر وا، لام الف زبر لا، ولا، تا زبر تا، ولا تا، ہا ضاد کھڑی مد زبر حاز، ولا تحاز، ضاد و پیش زو، ولا تحازو، نون زبنا، ولا تحازون، واو صاد زبر وس، صاد فا کھڑی مد زبر صوف، والصوف، فا کھڑی زبر فا، والصوفا، تا زیر تی، والصوفاتی، جیم الف مد زبر جا، حمزہ زبر آ، جا آ، تا صاد زیر تس، جا آتس، صاد خا الف مد زبر صوخ، جا آتس صوخ، خا زبر خا، جاءت الصاخة، تا پیشتو، جاءت الصاخة، وقف، جاءت الصاخة، ولا تحاضون والصافات، جاءت الصاخة، فا زبر فا، حمزہ زیر ای، فائی، زال الف زبر ذا، فائذا، جیم الف مد زبر جا،
فَإِذَا جَاءَ حمزہ زبر آ فَإِذَا جَاءَ تا طا زیر تت فَإِذَا جَاءَتِ طا میم الف مد زبر طام فَإِذَا جَاءَتِ الطَّامَّ میم زبر ما فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ تا لام پیش تل فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ کاف با پیش کوب فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرى را کھڑی زبر را فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرى صدق اللہ العظیم.